السلام عليڪم دوستو علي ويو يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان علي حسن جروار اڄ توهان کان هڪ common sense general knowledge international جو توهان کان هڪ سوال پڇنداسين ڇا توهان هوشيار آهيو ويندا رهيو اگر توهان هوشيار آهيو توهان جو ذهن ڪم ڪري ٿو توهان کان هڪ سوال پڇون ٿا ڇا توهان ان سوال جو صحيح جواب ڏئي سگهو ٿا هلون ٿا سوال جي طرف. سوال نمبر پهريون، عام طور تي واڳون گهڻا سال جيئرو رهندو آهي؟ ها جيئن ناظرين ته توهان کان سوال ڪيو ويو آهي ته عام طور تي واڳون گهڻا سال جيئرو رهندو آهي؟ توهان وٽ 10 سيڪنڊ جو ٽائيم آهي توهان جواب ويڊيو کي روڪي جواب ڏئي سگهو ٿا. اگر توهان منهنجي چينل تي نوان آهيو ته منهنجي چينل کي سبسڪرائب ڪيو. جي ها ان جو صحيح جواب آهي 60 کان 100 سال تائين واڳون جيئرو رهي سگهي ٿو. جواب اهو آهي. سوال نمبر ٻيو آهي ته واڳون جي ٻچي جي پيدائش وقت ان جون اکيون کليل هونديون آهن يا بند؟ ها ته ناظرين اهو سوال نمبر ٻيو پڇيو ويو ته واڳون جي ٻچي جي پيدائش وقت ان جون اکيون کليل هونديون آهن يا بند؟ اگر توهان ذهندار آهيو ته جواب ڏيو. وڊيو کي 2 منٽ روڪي سگهو ٿا. توهان وٽ 10 سيڪنڊ جو ٽائيم آهي توهان وڊيو کي روڪي جواب ڏئي سگهو ٿا. ان جو صحيح جواب آهي اکيون بند هونديون. سوال نمبر ٽيون آهي ته نئين ڄاول واڳونء جي ٻچي جي ڊيگهه گهڻي هوندي آهي؟ جي ها ناظرين توهان کان سوال نمبر ٽيون پڇيو ويو ته نئين ڄاول واڳونء جي ٻچي جي ڊيگهه گهڻي هوندي آهي؟ توهان وٽ 10 سيڪنڊ جو ٽائيم آهي توهان وڊيو کي روڪي اسان جي سوال جو صحيح جواب ڏئي سگهو ٿا. جي ها ان جو صحيح جواب آهي هڪ فوٽ. جڏهن واڳون پيدا ٿئي ٿو تڏهن ان جي ڊيگهه هوندي آهي هڪ فوٽ. توهان کان هڪ وري ٻيو سوال ۽ آخري وڊيو جو چوٿون سوال پڇنداسين ته عورت کولي ٿي مرد ڪري ٿو ۽ اندر گهڙي وڃي ٿو. جي ها ناظرين هڪ دلچسپ سوال آهي. سوال نمبر هي چوٿون آخري وڊيو جو آهي ته مرد ڪري ٿو عورت کولي ٿي ۽ اندر گهڙي وڃي ٿو. توهان 10 سيڪنڊ ٽائيم ۾ توهان وڊيو کي روڪي جواب ڏئي سگهو ٿا ان ۾ ڪا ڪا ڳالهه ڪونهي. جي ها ناظرين اگر توهان منهنجي چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائب ڪري سگهو ٿا. ان جو صحيح جواب آهي ته عورت در کولي ٿي مرد سلام واري ٿو اندر گهڙي وڃي ٿو. اميد ڪيان ٿو ته توهان کي منهنجو ويڊيو هي پسند ڪئي هوندي پسند ٿي هوندي ته توهان منهنجي چينل تي نوان آهيو ته منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ وڌيڪ ويڊيو لاء منهنجي چينل کي سبسڪرائب ڪيو مهرباني سنگت دعائن ۾ ياد.